ویورز، میں تہاݙا بھرا محمد شاہد بٹ سرائیکی، تہاݙے یوٹیوب چینل سرائیکی جھوک دے رنگ۔ امید کرنا تمام دوست خیر خیریت نال ہوسن۔ اڄ تاں نوید بھائی کم وچ ہی کھڑے رہے۔ ماشاءاللہ، نوید بھائی تیرے کول سارے کپڑے استری وغیرہ کر تے۔ السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ فٹ ہو؟ تکڑے ہو؟ سکون ہے؟ امن ہے؟ اڄ نوید بھائی کم وی ٻہوں چھکی کھڑے نے، کوئی پچھوں میرے ݙیکھو۔ اے تلے وی کھڑے نے سارے۔ لیکن کم ڈھڳا، حالی بچے وی پئے نے۔ اے ݙیکھو، اے کپڑے بچے پئے نے، استری کریندا کھڑے، استری چلی کھڑے، لائٹ جیویں آمدی ول استری کر ݙیندے، نہیں تے ول کینسل استری چلا ݙیندے۔ دوستو، ویڈیو سٹارٹ کر دو۔ ویڈیو سٹارٹ کرݨ توں پہلے جیڑھا دوست ساݙے یوٹیوب چینل تے نواں ہے، ساݙے یوٹیوب چینل سبسکرائب کرے تے بیل آئیکن آل پریس کرے، تاکہ اساں جیڑھی ویڈیو بݨاؤں آسانی نال پہنچ ونڄے۔ اے نوید بھائی دی سپیڈ چیک کرو، جلدی جلدی کم جھمبی کھڑے اڄ۔ باقی کم وغیرہ تاں اکثر صحیح رہ ویندے، لیکن آلس کر ویندے، کئی ویلے کپڑے استری نہ کیتے ولا سم پیا، نندر آ ویندی ہے۔ اکھ واسطے حال کپڑے ڈھڳ لڳے پئے نے، ݙیکھو تلے پئے نے۔ اے کمل وغیرہ اے دھوئیندا رہندے۔ اے کپڑے ݙیکھو ڈھڳ لڳے کھڑے نے۔ میری موٹر سائیکل کھڑی ہے۔ نوید بھائی، موٹر سائیکل وچیسو نا؟ جی؟ موٹر سائیکل وچیسو؟ ہاں یار، سوچی ودے ہیں موٹر سائیکل ویچݨ دے بارے، کیونکہ اساں موٹر سائیکل گھندے ہیں سی ڈی پنجاب توں نا۔ تے چائنا موٹر سائیکل ہے، اساں کوں مزہ نہیں آندا۔ اساں سرائیکی لوگ ہیں، سی ڈی یا 125 رکھیندے ہیں۔ واہ بھائی واہ، نوید بھائی آکھدے تے سئیں اے موٹر سائیکل ویچݨا ہے، سی ڈی تے 125 گھنݨا ہے، اے مزہ ہی نہیں ݙیندا۔ تے پنجاب انہاں، انشاءاللہ انہاں دی 5 تاریخ کوں تیاری ہے پنجاب دی، تے پنجاب ویسن پئے۔ ول اتھوں سی ڈی موٹر سائیکل گھن تے آسن تے شادی ہے نے کزن دی، او شادی وی کھا تے آسن۔ بریانی آئی پئی، بریانی منگوائے سے، کہیں بھرا نے بریانی کھاوݨی ہے تاں آ ونڄو۔ اور بریانی کھاندے ہیں، بریانی کھاوݨ توں بعد اے ݙوپہریں والی ساݙی روٹی ہے، ڈنر ہے ساݙا ݙوپہریں والا۔ تے روٹی شوٹی کھاندے ہیں، ول جئیں بھرا نے کھاوݨی تاں آ ونڄے۔ اور اس توں بعد روٹی کھا تے ول نوید بھائی کنوں اڄ کوئی گانا سݨویساں تہاکوں چنڳا جیہا۔ تے سارا ݙینہہ ڈبہ رکھی کھڑے ہن، سپیکر سݨدے ہن کھڑے، کوئی یاد ہوسنے۔ اڄ ول گانا سݨدے ہیں۔ ریموٹ زیمو وغیرہ سب کجھ صحیح کریندا۔ اڑدا کائنا ہا۔ اڑدا کائنا، بلوٹوتھ تھیندا، بلوٹوتھ تے جیڑھا نا، او بٹن زور ݙیو، ویڈیو وغیرہ، فوٹو وغیرہ چل پوے۔ تے ڳالھ تے نہیں پئی دوستو، سٹک اساں گھنے سے تے اوندا پہلے ݙینہہ اساں کنوں ریموٹ جیڑھا ونڄی ڳئے، کدی فنکشن تے ڳئے ہاسے تے۔ تے ول ہوندی ڳالھ ہے، ہݨ ریموٹ کائنی تے ول اساں ہتھ نال ویڈیو چلیندے ہاں۔ دوستو، بریانی کھاوݨی تاں آ ونڄو، نوید بھائی شروع تھیا ٻیٹھے۔ مزیدار بریانی ہے دوستو۔ اے غریب جیہا بندہ ٹھیلے دے اتے چام تے۔ دوستو، بریانی کھا گھنوں، کوں بعد ولا حال وال کریندوں، ولا نوید بھائی کنوں گانا ہی سݨدوں۔ بریانی دوستو کھا ڳئے تے نوید بھائی سارے ہی کھا ڳئے، میرا گزارا تھیا تھوڑا تھوڑا۔ پاݨی پیتم کجھ گزارا تھیا۔ نوید بھائی سارے کھا ڳئے، بندہ پلیٹ ہی چا ڳئے، بریانی والا بچ ڳیا تاں ٻئی منگوا ڳئے۔ انشاءاللہ دوبارہ دیگ منگوا گھنسوں، پلیٹ نہ منگویسوں۔ اگر ساݙا استاد بکھا کھڑے ہوئے۔ نہ، نہ، دیگ دی ضرورت کائنی سئیں، ہک ادھ پلیٹ ہووے، منگواؤ چا، نہ تاں ولا بس کوئی ڳالھ نہیں۔ منگوا ݙیوں پلیٹ؟ نہ، نہ، بس۔ مذاق ہے، مذاق ہے۔ اچھا، اچھا۔ ہے دوستو، نوید بھائی کنے کمبل وغیرہ لڳے پئن، تلے جاہ صاف ہے۔ اڳلے ݙینہہ تہاکوں ویڈیو ݙکھایا سے جو صفائی وغیرہ کریندے ودن۔ صفا کیتے نے وی آئی پی سسٹم۔ میں تاں سم پیا، نوید بھائی کم کریندا کھڑے۔ نوید بھائی کوں آہدوں کوئی گانا سݨا۔ نوید بھائی گانا تاں سݨاؤ یار۔ کیڑھا سݨاواں یار، تیرا دل کرے او سݨاواں، ݙس۔ کوئی تاں سݨا ݙے۔ یار ݙسیسیں تاں پتہ تاں لڳے۔ دے نوید بھائی ہݨ ٻہہ ڳئے، کم شم چھوڑ ݙتے۔ اڄ سپیشل گانا سݨویسے۔ ݙس یار، توں میں تیکوں کیڑھا سݨاواں؟ میں تاں میرا دل آہدے میں تیکوں شادی والا سݨاواں۔ میری والی شادی کائنی تے گانا کیوں سݨاواں شادی؟ میری شادی تے تھی ڳئی ہے۔ اچھا، تہاݙی تھی۔ تہاݙی کائنی تھی نا، تہاکوں ساڑاں نا۔ صحیح، صحیح، سݨوا۔ اچھا سئیں، او کیویں آہدے؟ چٹی ننگی میݙی ڳالے، روندیں کھاندیں کتواں سالے۔ واہ واہ۔ تھی ڳیاں وݙا کاریگر، ابا سئیں میݙی شادی کر۔ واہ واہ، منصور ملنگی دا پوترا، واہ واہ۔ کاریگر، ابا سئیں میݙی شادی کر۔ بس۔ بس۔ اتنی ڈھیر ہے یار، کیونکہ میں کم کرݨا ہے۔ او صحیح دوستو، ایندی ڳالھ سݨو، سمجھو۔ استاد جی، کم کرݨا ہے، لائٹ ونڄݨ والی ہے اس وقت، میں کہ تھوڑا سݨا گھناں، اس توں بعد مزید سݨیساں۔ ٹائم مل ڳیا، فارغ ہو ڳیا۔ اچھا دوستو، جیڑھا کجھ سݨائے سݨو، اڳے تے میݙا جواب سݨو۔ ایندی چٹی ننگی میݙی ڳالھ ہے، روندے کھاندے کتواں سال ہے، ابا سئیں میݙی شادی ہے۔ اوئے ہک شادی تاں کیتی ٻیٹھیں، تیݙے ترے چار ٻال ہن۔ اڄݨ توں ٻئی شادی آ یار۔ کجھ خدا دا خوف کر با۔ جوان امدے دماغ خراب کر ݙتس۔ ہک ہیندی کمی ہے، اے ہی آ ڳئے۔ چلو کوئی ڳالھ نہیں، ولا وی ساݙا بھرا آ ڳئے تاں۔ تے ٻیٹھا اݙے کلہا اداس۔ اے ہݨ ویندا پئے، ایندی دکان تے گراہک آ ڳئے۔ دفعہ تھی۔ گانا نہیں سݨیندا، میں سپیکر چاہیے، میں سپیکر چارے لڳا پئے، اساں او سپیکر تے گانا چلیندوں۔ نوید بھائی کوں دفع کرو۔ ہائے ہائے، نوید بھائی دا موبائل آ ڳئے۔ اوئے۔ اے کی چل ڳئے؟ مینوں کہندا، توں گندی، تیرا گھر۔ میرے چھوٹے پتر نوں نہ کٹ کٹ۔ پرا ہو۔ دوستو، گانا لبھ ڳئے، گانا چلیندے پئے ݙیکھو۔ تھلے رکھے توں، سر گر ڳئے۔ بس کر ڳئے۔ تے اساں ہی ویندے پیوں، لائٹ ڳئی تاں۔ دوستو، ویڈیو دا کریندوں اینڈ۔ اگر ویڈیو ساݙی پسند آوے تاں کمنٹ دے وچ ضرور ݙسو، لائک کریسو اور ساݙی یوٹیوب چینل سبسکرائب۔ اللہ حافظ، بائے بائے، ٹاٹا۔ ہماری ویڈیو اچھی لگے تو ہمارے یوٹیوب چینل کو سبسکرائب کریں اور بیل آئیکن آل پریس کریں تاکہ ہماری آنے والی ویڈیو آپ کے پاس پہنچ جائے۔